پنهنجي پاڻ کي سمجهي ڇا ٿو؟ غيرت صرف مردن کي ايندي آ، عورتون به غيرتمند ٿينديون آهن. پريء، ڪيڏانهن ڪهاڙي کنئي اٿئي؟ سلطان، تنهنجو خير ناهي. تون ڇا ٿو سمجهين؟ تون پرائي عورتن سان روح راضي ڪندي؟ تون ڇا ٿو سمجهين؟ مان توکي ڇڏي ڏيندس؟ مان توکي صفا ماري ڇڏيندس. غيرت صرف مردن کي ناهي ايندي، عورتن کي به ايندي آهي. مرڻ لاء تيار ٿي وڃ. سلطان جيئرو آهي ڪٿي؟ اسان ته توهان جي اکڙين جا ڪٺل ڪبوتر آهيون. آئون ته ڪڏهوڪو تنهنجي اکڙين جي درياهه ۾ ٻڏي مري چڪو آهيان. مئل کي ڇا ماريندينء؟ اهڙيون ڳالهيون ڪري تون صفا مون کي چپ ڪرائيندو آهين. پر مان توکي وڏيري سان ڪچهري ڪندي نٿي ڏسي سگهان. قسم سان مان توکي نه ماري سگهيس ته وڏيري کي زهر ڏئي ماري ڇڏيندس. او چري، اهو قهر نه ڪجانء. وڏيري کي ڪهاڙي سان نه مارجانء. ٺيڪ آ نه؟ اچي وئي نه کل، بيهه ته مان توکي ڏسان ٿي. ائين نه ڪجانء، سمجهي؟ اڙي ملوڪ، ڪنهن جي قلعي تي ٿو ڪڏين تون؟ گوهر سائين، ڇا ٿيو آهي؟ ڇا ڪيو آهي مون؟ ماڻهن کي چوندو ٿو وتين ته مان بشو کي سڱ ڪونه ڏيندس. ڪن کولي ٻڌي ڇڏ. هي سالار خان جو حڪم اٿئي ته بشو کي پرينء جو سڱ ڏي، نه ته. هي ايشور، مان توکي هٿ ٿو ٻڌان. ڇو اسان جو جيئڻ جنجال ڪيو اٿئي؟ الله جو واسطو اٿئي گوهر، اسان کي جيئڻ ڏي. اسان جو جيئڻ جنجال نه ڪيو. هي اسان جو گهرو معاملو آهي. ان ۾ ته دخل اندازي نه ڪيو. اهو گهرو معاملو آ؟ گهرو معاملو ناهي، اهو ڳوٺ جو مسئلو آ ۽ ڳوٺ جي چڱي هئڻ جي ناتي چڱي مڙس جو فرض آ ته ڪنهن سان به زيادتي نه ٿئي ۽ ڪنهن جو ڪو حق نه کائي. چڱو مڙس، خبر به اٿئي چڱو مڙس چئبو ڪنهن کي آ؟ ظلم، حق تلفي ڪنهن سان پئي ٿئي، ڪير پيو ڪري، اها سڀني کي خبر آ. پر اسان ته انڌا، ٻوڙا ۽ گونگا آهيون، ڪجهه سمجهون ئي ڪونه ٿا. هاڻي گهڻو گوڙ نه ڪر ته تلهڙون هڻي ۽ پٺاڻ سجائي ڇڏيانء. خبردار جو سالار خان جي حڪم جي خلاف ٿيو آهين، اڦٽ ماري ڇڏيندوسانء. اڦٽ! هاڻي هل، جا اڦٽ جي ڪر، هل. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.